من دگہ یک استادے کہ آ پٹ و پول ءِ سرا جوانیں پٹ و پولی کاں، پٹ و پول کنت و تربت یونیورسٹی ءِ استاد ایں۔ و آئی ءِ کتگیں کار ملا فاضل ءِ سرا آئی ءِ پٹ و پول بہ بی و دگہ بازیں کتاب انت کہ آنی سرا کار کنگا ایں، یک تاکبندے چہ کیچ ءَ کولواہ ءَ ازم ءِ نام ءَ کشگا انت۔ واجہ صادق صباح ءَ گوں دزبندی کناں کہ آ بیایت دیوان ءِ دیما واجہ ملا کمالان ءِ زند و ازم ءِ بارہ ءَ چیزے دانک بگوشیت۔ منتوار اسحاق جان۔ منی نبشتانک ءِ بنگپ انت کہ بلوچی زیمر ءِ کوہنیں رنگ بلوچی شاعری ءِ پژدر ءَ۔ مئے چاگرد ءَ ازم ءِ منوگری ءِ ہب سک باز انت۔ شعر بہ بیت یا کہ زیمر، ہمک تک ءُ پہنات ءَ ہبناکی ءُ گوشداروک وتی کچ ءُ کساس ءَ ہست۔ بلے بیا کہ ایشانی پدجنگ ءُ ازم ءِ علمی بنیاداں گیشینگ ءُ ہبر ءِ روشت بس مردمگری ءُ چاگردی سیمسراں اوشتاتگ۔ پمشکا بازیں جستے یک شلا وتی ورنائی ءِ مرادان انت۔ ایشانی بندپتر دنز ءُ گیام ءِ نام ءَ چیر ترتگ۔ ادارہاں وتی ڈیل ءُ بالاد ءَ گندگ باں، کار کنگ ءِ جاک ءُ کوکار انت، بلے نہ شاعری ءِ بندپتر گیشتگ ءُ نئیکہ زیمر ءِ۔ منی ہیال ءَ ایشی ءِ مستریں سوب مردمانی فیلڈ ءُ ایریا ءِ مان گیشگ انت۔ پرچا کہ من کہ شعر ءِ مردم نہ آں، گڑا من شعر ءِ ہما تک ءُ پہناتاں جیڑاں یا واناں کہ منی حاجت انت۔ حاجت ءُ واہگ بس مارشتانی سیمسر ءَ راست بوت کن، بلے نگد ءُ علمی جہت ءَ چماں کور کن۔ پمشکا ما بس چم بند کتگ ءُ گپ ءَ ایں۔ پہ درور، مئے شاعری ءِ سرا ہمینچو گپ بیت، گڑا گپ ءِ بنگیج چہ عہدی شاعری یا میر چاکر رند ءِ دور ءِ شاعری ءَ کن ایں۔ پشت ءَ کسے اوں چک نہ جنت کہ بلوچ ءِ گورا شاعری چی یے۔ ادا مزنیں جستے وتی پسہ ءِ چمدار ءُ یلہ انت کہ اولی دور بزاں چاکری عہد ءَ چہ پیسر ءِ شاعری کج انت؟ کسے ءَ ہوں الکاپیں رنگے ءَ نگاہ کار نہ بستگ انت۔ اے دور ءَ چہ پیسر بلوچ چاگرد ءَ گیدی شاعری ءِ مزنیں ہزانگ ءُ امبارے است، بلے ازمی ءُ نگدی رنگ ءَ مارا پہ گپ کنگ ءَ دل نہ بوتہ۔ بلوچی ءِ مہر انت کہ لہتیں پولکاراں کمیں باز گیدی شاعری ءِ شعر شوہاز اتگ انت۔ اے گیدی شاعری ایوک ءَ شاعری نہ انت، بلکیں ہمک تہر گوں وتا زیمر ءِ توار ءُ آہنگ ءَ سرکیل انت، بلے کسے ءَ را اوں دل نہ بوتگ کہ نگدی رنگ ءَ ایشانی ازم ءِ گیشواری ءَ بہ کن۔ انچو سال گوزگ ءَ پد ہوں ما گوشیں کہ سپت ہمائیں چکے ودی بی ءُ آئی ہمساہگ چیزے شپ شپ نندی کناں ءُ شعر گوشاں۔ لیلو ہمائیں چک ءِ سہڑینگ ءِ ہاترا گوشگ بی، ہالو ہمائیں کہ سالوک ءُ بانور ءِ نازینگ ءِ ہاترا ایں۔ زہیروک ہمائیں کہ کسے درانڈے یا سپر ءَ بی گڑا الہان کن، یا موتک ہمائیں کسے دنیا ءَ روت گڑا ہما رپتگین ءِ یات ءَ گوشگ بی۔ نوں جست ایش انت کہ اے تہرانی نام گوشگ ءِ وڑ ءُ پیم ءَ و مئے پیریں ءُ لوگ ءِ مردم شرتر زاناں۔ گڑا نگد ءُ ازمی جہت ءَ ما کجام استال زمین ءَ ایر کتگ کہ زمین ءُ چاگرد دوئیں مئے منوار بہ باں؟ ہمے جیڑہ بلوچی زیمر ءِ گٹا لوپیں۔ پمشکا ایشی ءِ بندپتر ہوں مانگیشتگ کہ ما ایوکا ایشی ءِ ربیت ءَ بلوچی کلاسیکل زیمر ءِ باریگ ءَ بنگیج کنیں۔ دگہ مستریں جنجالے ایش انت چو بلوچی کلاسیکل شاعری ءِ پیما کلاسک زیمر ہوں یک دور ءُ باریگے ءَ گوں بندوک انت۔ پمشکا ایوکا پہلوانانی زیمر کلاسک انت، گیدی سوت ءُ نازینک یلہ آں۔ اے روشت ءُ پیسلہ ءَ مئے بازیں چیزے چیر ترینتگ ءُ گار کتگ۔ بلوچی زیمر ءِ بندپتر ءِ گیشواری ءِ ہاترا زیمری لوٹ ءُ رہبنداں ہوار بلوچی شاعری ءِ ربیت ءُ بندپتر تپاسگی انت۔ پہلوانانی زیمر ءِ ربیت انچو کوہن نہ انت، پرچا کہ اے شاعری ءِ بندپتر کساس 800 سال ءَ گیش نہ انت، بلے بلوچی گیدی شاعری ءُ آئی زیمری گوناپ ءِ بندپتر چد ءُ گیشتر ءُ ہمنچو کوہن انت کہ اے ربیت ءِ شوہازگ نہ بوتگیں کسہ یے۔ اے شعر تچکا چاگردی واقعاتاں گوں بندوک نہ انت کہ ما تچکا بگوشیں پلان سال، پلان واقعات انچو سالے بیت، بلے پہلوانانی زیمر ءِ گیشتریں شعر وتی بندپتر ءَ کمیں پدر کناں۔ آنی منی راز ءِ گروک، ما تانہی نوداں جنوک، لہمیں گمانی دیر کنوک، آنی ترا شاہ ءِ سریں اچ من سری ءَ جنڈ مکا، مارا پہ نیم چمی مچار، دل کوتلی چیزے نہ انت، مہر پہ بہا گپت نہ بی۔ شے مرید ءِ اے شعری جہد وتی زمانگ ءِ چیزے نشانی مارا سر کنگا انت ءُ ما زانگا ایں کہ میر چاکر رند ءِ عہد ءِ شاعری انت۔ ادا یکے بنگپ انت، دومی زبان ءُ بیان، سیمی ہیئت ءُ فارم انت کہ سرجمیں بندپتر ءِ گیشواری ءَ مئے کمک ءَ کنت۔ ہمے پدرائی زیمر ءِ گیشواری ءُ بندپتر ءَ ہوں تچک انت، بلے گیدی شاعری ءَ ما شعراں اے رنگا و اے کساسا نشان کت نہ کنیں کہ کجام واقعات و کجام دورا گوں نزیکی کن۔ لنککے دراج و شپاراں، جنتی پیروزہاں، سبز لڈیت پہ کہیبے، روت پہ لالے گندگا، یا کہ وتیاں پہل و بابی مراداں، دریناں پہل و بیر پہ عوضاں۔ برزا اے شعر وتی بندپتر ء ہچ وڑیں نشانی یل کنگا نہ و نئے کہ واقعات و سالیا گوں بندوکیں۔ بلوچی گیدی سوت گیشتر ہمے پیما آہانی بنگپ تچکا واقعاتاں گوں بندوک نہ آں۔ گیدی شاعری بہ بیت یا کہ گیدی سوت، بلوچی شاعری و بلوچی زیمر ء بنزہ و چمگاں۔ اگاں مارا شعری ربیت شوہازگیں یا زیمری جاگہ یکین انت۔ ادا دگہ اوں جستے چست بیت کہ اگاں گیدی سوت، لیلو، ہالو، زہیروک بلوچی زیمر ء بنزہ آں، گڑا اے کہ مئے پہلوان اشرف درہ، رمیس عالمی، ناکو فیضک، ملا کمالان، پہلوان بشام، مزار ابراہیم، ملا صالح و ایدگہ پہلوانانی رنگ و توارا ما کجام نام دئیگ بہ بیت؟ زیمر ء ازمکار اے ہبر ء زاننت کہ توار لہتیں رہبنداں ہوار کپیت، گڑا زیمر بنگیج بیت۔ چوشکہ ہندی زیمر و ایدگہ راجاں ٹاٹ جوڑ کتگ، پدا ہمے ٹاٹاں چہ راگ گیشینتگاں، ایوکا ادا نہ اوشتاتگاں، بلکیں ہمے ٹاٹ ء روگ و آہگا ہوار لے و تان ء کانود ہوں گیشینتگاں۔ مئے رند ء پہلوانانی مستریں کرد اے نہ انت کہ بلوچی زیمر ء بنگیج کار گوشگ باں، بلکیں ایشانی مستریں کرد ہمیش انت کہ ایشاں بلوچی گیدی زیمر ء را نوک کتگ و آہانی زیمری رہبندانی ردا گیشی باز آورتگ۔ یکے و زہیروکیں کہ ایشاں باز دیمروی داتگ و زندگ کتگ۔ دومی بلوچی زیمر ء را انچیں تان و سر بکشاتگ کہ بگندئے اے دگہ راج اے کساسا سر و لیا داشت مکن یا کہ پہ آہاں ایشی ء گوشگ چو ارزان مہ بیت، پرچا کہ زہیروک بلوچ ء وتی ساچشت و زیمر ء۔ منتواراں۔ Balochi music promoters society.